قاف كاف لام ميم قاف كاف لام ميم نون ها نون ها واو يا واو يا هذه حروف الهجاء هذه حروف الهجاء ألف باء تاء ساء جيم حاء خاء دال دال راء ساء سين شين صاد ضاد طاء ظاء عين غين فاء قاف كاف لام ميم نون ها واو ياء هذه حروف الهجاء علم فجل القرين জামিয়া ইসলামিয়া কোরআনের আলোকে জীবন সাজাতে এই জামিয়ার নেই তুলনা আল্লামা ফজলুল করিম জামিয়া ইসলামিয়া